جیکب آباد ءَ مولا داد پھاٹک ءِ نزیک ٹریکٹر ءِ ٹکر ءَ چہ 13 سالیں چک بیران۔ پولیس ءِ ردا ڈرائیور فرار بوتگ، آئی شوہاز برجاہ ایں۔ ویل ءَ پد لواحقین ءَ لاش ایر کنان ءَ قومی شاہراہ ءَ زہرشانی کتگ، ٹائر سوتکگ ءُ انتظامیہ ءِ ہلاپ نعرہ جتگ۔ جیکب آباد ءَ مولا داد پھاٹک ءِ نزیک ٹریکٹر ءِ ٹکر ءَ چہ 13 سالیں چک بیران۔ پولیس ءِ ردا ڈرائیور فرار بوتگ، آئی شوہاز برجاہ ایں۔ ویل ءَ پد لواحقین ءَ لاش ایر کنان ءَ قومی شاہراہ ءَ زہرشانی کتگ، ٹائر سوتکگ ءُ انتظامیہ ءِ ہلاپ نعرہ جتگ۔ جی بشیر، تفصیلات ءَ چہ آگاہ کن۔ جی بالکل، اے کہ استیں جیکب آباد ءِ تھانہ صدر حدود مولا داد پھاٹک علاقہ ٹریکٹر ءَ کہ استیں ہما یک سائیکل سوار معصومیں چکا ہم کہ چیباڑ تھی ہمائی ٹریکٹر آختہ معصومیں چکا ہما کہ استیں ہما موقع سرا کہ استیں ہما جاں بحق بیثو شتہ، جنین ءِ کہ استیں لاش پوری کاروائی کہ استیں سول اسپتال جیکب آباد ءَ منتقل کنگ بیثہ۔ ہمائی پجار کہ استیں ہمائی شناخت کہ استیں 13 سالہ اصغر لاشاری ناماگ بیثہ۔ جنین ہمائی وارثاں کہ استیں ہما لاش ضروری کاروائی پدا کہ استیں ہما زڑتھو کہ استیں ہما مین کہ استیں شاہراہ ایں ہما دا دگ سرا کہ استیں ہما لاش ایر کثو۔ ہما انتظامیہ خلاف کہ استیں شدید کہ استیں ہما زہرشانی کنانا گوشتا۔ آئی گوشگا ہمے کہ استیں معصومیں چکے کہ استیں ہما کہ استیں ہمے ٹریکٹر وارو کہ استیں غفلت وجہ ہی کہ استیں ہما ٹریکٹر ڈرائیور ءِ کہ استیں ہمائی وجہ ہی کہ استیں ہمے معصومیں چکار کہ استیں ہمائی کہ استیں لتاڑتہ، ہمائی وجہ ہی کہ استیں ہما جاں بحق بیثو۔ آہاں کہ استیں قومی شاہراہ سرا ٹائر نذر آتش کثو، ہما شدید احتجاج کنانا ہما گوشتا ہمے ٹریکٹر ڈرائیور ءِ غفلت وجہ ہی ہمے حادثہ کہ استیں پیش آختہ۔ باز باز منتوار۔